زفرحخو يمثل بتحس بلا دمزي سلامي بالكوا نساد ما نابي قصا قولح بلتمو مس رأيتني بسنبادة اوي عوتي اوي عوت بلتني عوتي امبر نحنت جيزاون عوت إلا زنت إلا زويعتني زيت فلت سلامي كمو بمبالا كابلبا كم زوصاتني ترداخو جيزا ختمت دما دفرت سينا بتكباري حفيرة رأسي أدنانكو سلامي دما عوت أيجوخا أيتدنن رأسخا أيتدنن بلتني أنا دما كان عيلا سلام تايرسع خوينا هيو لايف channel تخطاتل تزهونكم كمين لهم لي دحانا لهم أنا سلامي إجزابير مسكن همتا أنا سلام زلخو أسخم لباب بزلخو سلام كتكون لينا كل جيزات سمني تايو نايزي channel بيسا زهونكم كمتي ناي وترو مبرتاهم أي فليني كولكم فوتو نايزي channel حدش تزهونكم دومو لايك سابسكرايب بمقوار بيتساوكون يخم نتقور اللي مبرتا عزي زمسكن كاب هزون متبعهم أي فليني إنا والخيا لايك مقبار أي ترسو إذا فيديو بلايك جمروا كو دمو أميج أرشا هانا صريتهم أي فتحهم أي فليني كرات خطاتلتي إنا لما عنتي بحدش تحست أي مزيكم نهو أتي تحست دما عز حلفة كم زفلات كاب قدما يكساسل سيكفال عاسبي تعبيتي زرستات خطاتالي مهاري تنمسات تنزانتا حيزالهم قريبا نيرا إني هو لو دما ناتا مقصلتها رابعي كفال حيزالكم قريبا نهو رقتنيا يبهنقوتا كم تصبيوا نبعكم لكم كسامي جرشا حاويركمني تصنحو تخطاتالي تزانتا عسبي تعبيتي رابعين ناي موداتان كفال أمز حلفة كفال جزاي قديفة أفقدو قدنا كل الخبر اللي يوعل مس نفسي يبعث هيوات مقرات سين الله عشنتي هي أبو عمري أن تراوحو تسفى غورز يدفافوني حدا معلتقن حلناي سلام السانة نسلامي كدلياتو قسكو جن كعا أي رخبكوان كل الإله دحياسينا بخمزي تسفى وريزة حدا معلتي ملكعي تدوينو قال مسيلة شجارة أن تكحكو كله أو تصمو زال من قدي بحسابات توعيته أن تقعسكو هاندبت كأنع مسوالكو حدا نمامان زتسقم نقر رأخو زبل قاريتنا نيرنا نيو زغط الكفال نزي مسل حدا نمامانو زتسقم اللي نقر زسم بدن رأخو كأترن ليتن كم زتحا وسني قلبعبع بالكو بوشت ايد ما حلم ديو ويس كهدي أنا تقرمكو دقاقيما مستأماسكو سلامي أو سلامي اتابع علي كاب جزاين لبين بعشنتي زسوقو كوا سلامي بس عدا زحور خداونتي وكيوا مسحادة كما تمساسال خدان زقبرة فيدني فيد تراخيبنا زفرح خوي يمثل بتحز بلا دمزي سلامي بالكوا نساد ما نميك ولا حبلة أمو بس رأيتني بسنبادة أوي عوت بلتني عوتي امبار نحنت جيزاون عوتي لا صويعتني زيت فلت سلامي كومو بمعلا كابلبا كم زوصاتني إنا ترداهو كيتا كتمت دفرات سينا تقباري أحفيرني رأسي أدنانكو سلامي دما عوت أيجوخا أي تدفع كنعبل عزي حزينة زين السخا مسيلكا تغيركا بدحري أي طعمك كان ديو زبل طياك ايه غربت اللي أنا دما وشتي زقود حتو سلزحاتتني دنينا قرخو انتو خناقين كابوزح خولا زدلو كوانتا نبرني لساني تاقيتين عينتي كنبعا انبرك نخزارب تبعات سانكو عوت أي تنبع أنا أي تغيم كل خان النفسي كتعملني يقرأ إلى الخاية إكزابير أملاح دما أي قد فنن نسخامس قدف كاني نزي تريء زلخا بروخ بعل بيتي هيوني حجوون نايسا لستوارحي نفس صار إيه زلخو بلتني حوسن حزنن اتي أوشتي زلو طعسان حوسوس إلني كمي نيرة أبي نيرة أي تردانن بتلي يقرأ إلى الخاء اللخو مسبلتني مليسة قواهي تسمعني
نفسي دما عزي نعقوا قصلت سلامي هيتحزن ناب እግዚአብሔር ተጸጋዕ ንበደልኻ ምሕረት ለምን ንሱ ንዝለመን ወን ዝኣመን ወን ዘይገድፎ ምሕያዋይ ጓሳዩ ምሕረቱን ቸርነቱን ድማ ገደብ ኣልቦ እዩ ነፍስኻ ኣይትህሰ ክሕግዘካ ዝኽእል ተሎ ድማ ከም ሓፍትኻ ኣብ ጎንኻ ኣለኹ በጀኻ ግን ወልፍታትካ ገዲፍካ ናብ ቤት ኣምላኽ ተመላለስ ሽዑ ሰላም ክትረክብ ኢኻ ሕጂ ግን ክገድፈካ ብሩኽ መዓልቲ በለትኒ ነቲ በዓል ቤተይ ዝወለቶ ግን ካብ ምጥማት ሓሊፈ ወላ ሓንቲ ኣይተዛረበን ተታሒዞም ድማ ካብ ዓይነይ ገለሱ ኣነ ግና ሰላመይ ንሳ ድያ ተዛሪባትኒ ዋላስ እንታይ መረዳእ ክሳብ ዝኣብየኒ ወላ ሓንቲ ከይተዛረብኩ ዓይኒ ቅድሚት ዓይኒ ድሕሪት ኣብ ዘለኽዎ ፈዚዘ ተረፍኩ ሓደ ነገር ድማ ዘከርኩ እታ ሰላመይ ቅድሚ ሕጂ ዝፀሓፈትለይ ወረቐት እቲ ሰብ ትሕት ዘብሎ እግዚአብሔር ግና ልዕል የብሎ እዩ እትብል ቃል ዘኪረ መሊሰ ነባዕኹ ዓስቢ ትዕቢተይን በደለይን ድማ ኣብ ጣዕሳን ወልፍታትን ተሸሚመ ሰላመይ ሃዲሙ ጭንቀት ኮይኑ ህይወተይ እንተ ሰላመይ ግን ዓስቢ ፍቕራን ሓሌታን ዝተባረኸ ሓዳር ረኺባ ጽቡቕ ህይወት ድማ ትመርሕ እንተ ኣነ ግን ናይ ሽጋራን መስተን ኮይነ ካብ ኩሉ ባዶ ተሪፈ ሰብ ዝዘረኦ እዩ ዝዓጽድ ዝበሃል ለካ ሓቂ እዩ ከምቲ ናተይ ዝበለ ነገር ክርከብ ከሎ እዩ ከምኡ ዝበሃል ኢለ ልነብሰይ ደጋጊመ ወቐስክዋ እንተ ሰላመይ ግን ካሕሳሂዋ ይመስለኒ ለከ ትዕግስትን ፍቕርን ከዓ ገደብ ኣለዎ እዩ ካባና ወፃኢ መማረፂ ከም ዘይብሎም ጌርና ነናእሶምን ነናዕቆምን ሰባት ብዙሕ ተዓጊሶምና ብዙሕ ፂሮምና ተዘይሰሚዕናዮም ውሳነኦም ከቢድ እዩ ዝኸውን ስለዚ ነስተውዕል ሰኣን ርጊእ ኢልኻ ምሕሳብ ህይወትና ኣብ ሓደጋ ከይኣቱ ሰኣን ትሕት ምባል ሰባት ከይንኸስር ሰኣን ዘለናዮ ንምርኣይ ህይወትና ከይንስእና ንፍቕሪ ዝነውሮን ዘስተማቕሮን እቲ ህዱ ኢሉ ዝነብር ሰብ እዩ ተፈጸመ ክቡራት ተኸታተልቲ ሎማዓንቲ ሒዘልኩም ዝቐረብኩ ተኸታታሊት ዛንታ ዓስቢ ትዕቢተይ 4ይ ክፋል ከም ትፈልጥዎ ካብ ቀዳማይ ክሳብ 4ይ ክፋል ነዚኣ ትመስል ነይራ መፈጸምታ ድማ 4ይ ክፋል መፈጸምታ እያ ክሳብ መጨረሻ ሰሚዕኹማ ክትኮኑ ተስፋ ይገብር ከምኡውን ፈቲኹማ ክትኮኑ ተስፋ ይገብር ኣነ ብወገነይ ብዙሕ እያ ምህራትንን መሲጣትንን ንዓኹምውን ምህራትኩም ክትኮን ተስፋ እናገበርኩ እየ እና እንተፈቲኹማ ናብ ትፈትዎም ያዕረኽቶም ሓዘትኩም ሸር ምግባር ኣካፍልዋ ኢኹም ከምኡ ድማ ላይክ እና ሓናፅሪኢቶኹምን ኣይፈለየኒ ንትገብሩለይ መበረታ ኣዝየ ዘመስግን ይቅርታ ድምፀይ ናይ ሰዓል ረቢሸኩም እንተኾይነ ማለት እዩ እና ኣብ ዝቕፅል ክሳብ ከሊእ መሃርን ጠቓምን ዝኾነ ነገር ንራኸብ ሰናይ ግዜ ሰናይ ቅንያት ኾነልኩም ሰናይ ትምኒተ እዩ